طبعا احنا رايحين انا ومريوم، الحب يعطيك العافية، ورا الدكتور، ماشيين ورا دكتور غالي علشان رايحة اشوف اختراع جديد عالمي على مستوى العالم، جهاز جديد يشتغل على الكهرومغناطيك، يرجع عظم الانسان زي ما كانت، اللي عندها شاشة عظام، اللي عنده الكالسيوم ضعيف أسنانه، أي مشاكل عظام، أسنان ضعيفة، العظام، كل شيء، الركب، المعرف وشو. هذا الجهاز 12 جلسة، من 6 إلى 12 جلسة من غير أي أدوية هشاشة عظام. ليش؟ لأن أدوية هشاشة العظام على ما اللي فهمته من البروفيسور إن هي تحول العظم مثل الزجاج، فأي طيحة ينكسر الإنسان. يا حرام أمي تذكرتها حبيب. فلأن العلماء اكتشفوا أن هذه أدوية، تخليك وراي أمي تكفي، أن شو اسمه، أن أدوية الهشاشة جالسة تخلي العظم نفس الزجاج، فأي طيحة الإنسان ينكسر ويتبهدل يتكسر. فاكتشفوا هذا الجهاز، بحثوا وسووا عليه أبحاث واكتشفوه، وجالسة أشوف شلون الطريقة إن إحنا يكون عندنا هذا الجهاز في الشرق الأوسط. الشركة رايحين لهم، راح أصور لكم هذا الجهاز. يعني يعتبر هو اختراع ثوري جديد، على أساس إن العالم ما تبتدي تاخذ، ما تظل تاخذ هذه أدوية الهشاشة اللي هي تسوي جلطات في القلب، لأن الدم يتكلس، تسوي جلطات في القلب والدماغ أدوية هشاشة العظام، في نفس الوقت تحول العظم إلى زجاج ويتكسر. فهذا جهاز من غير ولا شيء، رنين مغناطيسي يرجع العظم زي ما كان. وإن شاء الله قريبا أعلن لكم مفاجأة اللي قلت لكم عنها بإذن الله. يعني أعطوني 2 3 أيام وأنا أقول لكم ليش جالسة أسوي كذي. وإن شاء الله بكرة أنا طلعتي للمكسيك، بإذن الله بكرة طالعة المكسيك عشان أنقل لكم تجربة الديتوكسيشن اللي راح أسويها هنا، وأسويها على نفسي بالأول، وكمان بشوف، ما بقول لكم، ما بقول لكم، خلوا مفاجآت مفاجآت. دي بتاعت البرين، بتاع المخ. دي بتعمل ايه للمخ؟ بتجدد خلايا المخ. ديك الذاكرة تقلك انتي، خشي جوا اقري الكلام ده يا مريم. هذا الجهاز باي Tesla, Tesla original one. So before you're getting on the equipment, if you choose to, you would need to fill out some paperwork. But I want you to see first yeah, let me see. Yes, see what he's doing. And then, so she's on the second machine already. That's Christine and our. All right. I'm gonna rock it. دكتور بيجرب المشين، هذه هي اللي تشتغل على العظم وتعمل حتى توازن للعضلات والعظم، وترجع تبني العظم حتى اللي أعمارهم كبيرة. يعني ما شاء الله الدكتور شو كم عمره، حافظ على التوازن ما شاء الله الدكتور. إن شاء الله تعرفون كم عمر الدكتور، تبارك الله، شوف التوازن. I'm taking you video. The plate straddling those four poles. And now just feel it like that. Do you ski? It's very strong, 30 hertz per second. Very strong. You turned it off. Yeah, because okay, come on. Yeah, okay, you used it. Now shift your weight just a little bit. Hold on here. So shift your weight a little bit into the balls of your feet. Don't go back in your heels. Oh, yeah. You see, you vibrate through your whole skeleton of your back and your heels, the bones of your heels. So if you shift into the balls of your feet a little bit, it's not so bad, right? Your nose tickles, don't worry about it. So now, hands in prayer, and you don't have to talk in your mind, but just come off.
bouncing, bouncing, bouncing. Straight. Okay. There we go. You got it. You got it. You got it. I'm twice your age. Come on, come on, Shams. Oh my God. And God. That's so strong, guys. Yeah. Okay. So let's turn that off. Now we're gonna do the golly session. Watch you. Things inside the muscle cell, and the muscle cell gets denser and stronger. Okay, so that this one, like you go full gym, you do all the exercise. Everything and this upper body, lower body, everything. Core, and you posture. Don't sweat. Wow. You don't this. You don't that. Sweat. And he's, look how he's dressed, like a doctor. Yeah, and like a doctor. Yeah. Okay. Like a doctor. Okay. Okay. See this is your key. Okay. Now but you don't have one yet. Until you're a member, you don't get one. Okay, hook that up. So now the history of my history is Yeah, here's his history. The very first session, he did his on September. He did 500, that's pretty good, golly. 507 pounds he applied. We'll show you how it's done in just a minute. And then his second session, or later, like a month later, he did 657 pounds. Wow. He applied that to these handlebars. Nothing moves, no heavy weight stacks. Come and see. Yeah. Then this was his very best. And right here, just a little, because he was busy getting ready to leave. Okay, so we're gonna start now. Yeah. So I'm good here? Yeah, but no slumping. So get those hips all the way against the seat back. There should be no space here. Mm-hmm. Press, okay. Remember the grip, like that. Elbows up. Let's check the seat height. Okay, this looks good. So take a breath, big, deep breath in, golly. And press away, and ease out, ease out, ease out. We're not going for it yet. That's not your rhythm. That's just his little test press. Okay, ready? Big deep breath in and do it on the exhale, golly. Go, go, come on. Don't hold your breath. You're holding your breath. You're holding your breath. You're holding your breath. يعني انت ready. الان بتعمل pushing لثلاث اضعاف وزنك، ثلاث اضعاف حملك. Ready? Okay, ما شاء الله يعني. Put the hips all the way back. Yes, you're slumped. الحين دكتور غالي بيعمل بوش لثلاث اضعاف وزنه ما شاء الله واو اوكي ريمبر ايزنج اوت دونت جست دروب ات ايز اون اوت اوكي اوكي هيز بيلو ليتل انا بتمرن او تعالج الجزء السفلي من الظهر قول زوجها كان عنده مشاكل كثيره في الظهر والم الغضروف ولا الديسك ديسك ولا غضروف وفي جلسه واحده راحت هيرز ذا كونسبت يا Pressing the bones axially and now we're working on the waist down, the lower extremities, very important for the hips. If you trigger osteogenesis in the hips and you have your bone density is not what it should be, you're at risk for falling and fracturing a hip. Bad balance, fragile bones, bad combination, right? High mortality rate of women who have osteoporosis in this region. Absolutely. Their balance is poor, they fall, they break a hip, and it's 6 months. Many people don't survive a hip fracture. Okay, so here we go. So you're all the way back? Okay, now, I want all your strength going through these. You're a little bit too wide. Good. Heels are right above that line, perfect. I want all your strength going through these. You're a little bit too wide. يعني دكتور انت الان تقريبا يعتبر شلت 300 كيلو شال 300 كيلو شيء 4000 ونص وزن exactly like that ready heels and then to balls flatten the whole foot go this one more come on you got this come on Kelly breathe you're holding your breath and he's on out okay he's And then you walk away, and the osteogenesis takes 7 days to complete. It's so you. And then you walk away, and the osteogenesis takes 7 days to complete. It's so you. And then you walk away, and the osteogenesis takes 7 days to complete. It's so you. And then you walk away, and the osteogenesis takes 7 days to complete. It's so you. And then you walk away, and the osteogenesis takes 7 days to complete. ما شاء الله تعرفون كم عمرها؟ عمرها 73 سنة. هذه الأجهزة الأولى من نوعها في العالم، هذه اخترعت.
اختراعات للعالم القديم اللي اسمه تسلا. هم مجددين تشتغل على الحقل المغناطيسي للإنسان. تصير تشيل 4 إلى 5 إلى 6 ضعف وزنك، فعظمك يتصلح، ومرة واحدة بس في الأسبوع، بس one time a week عظمك يتصلح، العضل يتصلح، جسمك يبني بعضه. أوه ماي جاد، أنا راح انفجر من التوتر من اللي قاعدة أشوفه، قسما برب الكعبة. هذه تقويم العمود الفقري، توقف هالشكل، تشتغل الترددات الكهرومغناطيسية ويرجعون العمود الفقري لمكانه. Okay. الفقرات ترجع لمكانها. Let's bend the knees and drop down without thrusting those hips. Good. Now press off your legs. عمرها 74 المرأة، عمرها 74 أو 75، تشوفوا جسمها هذا، زوجها هو اللي مخترع هذه الأجهزة. شفتوا اللي أنا شفته ولا ما شفتوا اللي أنا شفته؟ جهاز لا تعرق، لا تتعب، لا تناهق كأنك حمار، لا يطق لك عرق، لا بالعكس، تصلح فقرات جسمك، عضلك يقوى، عظمك يبني خلايا جديدة، يرجع جسمك طفل. ها، بمجرد ان وها وتشيل 4 إلى 5 ضعاف وزنك. أنا راح أنظفكم، أنا راح أنظف أمة العرب من الجهل الطبي اللي موجود في العالم العربي. هنا في أماكن، أنا المشكلة طالعة المكسيك بكرة، في أماكن وفي سناتر في عندهم أشياء معجزات وشغالين فيها، وشفتوا عمارهم، يعني أنت بالآخر بتشوف النتيجة على صاحب الشخص، صاحب القصة، زوجها هو المخترع، هو العالم حق هذه الأجهزة، عمرها 74 سنة. أنا ما قدرت أسوي التوازن اللي هي سوته. الأجهزة تشتغل على الحقل المغناطيسي لجسم الإنسان. ما أعرف أشرح لكم، حاجة فيزيائية. وجهاز المخ هذاك حدث ولا حرج. شنو يسوي للدماغ؟ شنو يسوي اللي عنده من نفس مشكلتي الأسنان، الفك اللي كزكز، اللي عنده اكتئاب، اللي عنده فاقد الذاكرة، اللي عنده أنا مظلومة لأن هذه الأجهزة وهذه الاختراعات، أنا حاطة السماعة الغلط من التوتر. هذه الأجهزة وهذه الاختراعات تخيلوا بتوفر على الناس وقت وفلوس ومجهود، وتعطي الناس طولة عمر بصحة وعافية وفرح، لأن تو ما صحتك زانت، تو ما كل شيء قدرت تسويه بسهولة وبحب وسعادة، لأن كل شيء في الحياة ما يسوى من غير صحة، ما يسوى من غير ما تحس أنك أنت قوي. حتى الله سبحانه وتعالى يفضل المؤمن القوي على المؤمن الضعيف. فما أعرف ليش anyway أنا جاية هني إن شاء الله عشان هذه الأمور كلها أخلصها. وبالنسبة للي سألوني كثير أسئلة عن الدكتور فؤاد غالي، خليني أشرح لكم شيء. دكتور فؤاد أو الناس اللي تشتغل خلايا جذعية أسعارها مي برخيصة، عشان ما في ناس تتأمل إنه يعني أخذ موعد معاه بروح. It's not easy، يعني بالنسبة للناس اللي ما تقدر تدفع، يعني الأسعار مي رخيصة، مو كل حد يقدر يدفع خلايا جذعية، معروف يعني، ابحثوا في جوجل وشوفوا الأسعار، عاد هو رقم واحد، تخيلوا شنو الأسعار بتكون يعني. وبعدين في شغل إن شاء الله مع الدكتور قريب، أنا قاعدة أضبط شيء يكون قريب في الشرق الأوسط، يعني قريب هناك في المنطقة، أحلى ما تجون أمريكا وكذي. اللي قادر في شيء في بالي إن شاء الله دعولي يتم، وأنا جالسة أجهز شيء كثير
فخم. ادعوا لي باذن الله انه يتم يا رب. كل شيء كل اللي شفتوه هذا وبعد بسوي اشياء معجزات ان شاء الله يا رب، بس ادعوا لي.